ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەلىرىمىزنىڭ داۋامى. ئەندىكى بىر پارچە لېكسىيەمىز مۇنداق بولدى بۈگۈن چىسلاغا. 2023-يىل 7-ئاينىڭ 4-كۈنى، ھۆرمەتلىك ۋەتەندىشىم. ئەندىكى ماۋزۇ مۇنداق بولىدۇ سىلەرگە. يېقىندا، مەسىلەن، ئالايلى، خوڭكوڭغا مۇناسىۋەتلىك جۇڭگو كومپارتىيەسى بىر ئەخمىقانە ئىشنى قىلدى دەيلى. ئەگەر ئەخمىقانە ئىشنى قىلدى دېگەننىڭ سىرتىدا يەنە كومپارتىيەنىڭ بەلكى ئاخىرقى كۈنلىرى يېتىپ كەلدى دېيىشكىمۇ بولىدۇ. بۇ ئىشنى خۇددى شۇنداقلا قاراش كېرەك، ۋەتەنداش. قانداق ئەخمىقانە ئىش قىلدى دېسىڭىز، ھازىر چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان، ياشاۋاتقان سەككىز نەپەر خوڭكوڭ دېموكراتىنى قولغا ئېلىش ۋە بۇ توغرىدا ئۇچۇر بەرگەنلەرگە 1 مىليون خوڭكوڭ پۇلى مۇكاپات بېرىش. بۇ قالتىس گەپ. بۇ قالتىس گەپ. ئەمدى بۇ 2023-يىل 6-ئايدا يۈز بېرىۋاتقان ئىش بۇ، ۋەتەنداش. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، ھازىر چەت ئەللەردە، ئەنگلىيەدە ئاساسلىقى خوڭكوڭلۇقلار ئەنگلىيەدە ياشاۋاتىدۇ. شۇ يەردىكى پائالىيەتلەردە ئامېرىكىدا بىرەيلەن بار، ھەم سودىگەر، ھەم سىياسىي پائالىيەت بىلەن شۇغۇللىنىۋاتقان گۇڭيى. ۋاڭ گۇڭيىمۇ نېمە بىر ئادەم بار. ھەم شۇ ئادەممۇ شۇ سەككىز نەپەر كىشىنىڭ قاتارىدا ئىكەن، ۋەتەنداش. شۇڭا بۇ توغرىدا ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى بايانات ئېلان قىلدى. ئىككىنچىسى، ئاندىن مانا تۇرىدۇ، مانا مەيەردە بۈگۈنلا ھازىر يېتىپ كەلگەن بىر خەۋەردە شىنخۇاشې دەيدۇ. ھازىر ۋەنۋې تور بېتى نېمە بولدى دەيدۇ، شىنخۇاشې بۈگۈن ھازىر قىپقىزىل ساراڭغا ئايلاندى دەيدۇ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، مۇنداق قويۇپتۇ، تۆت تەرەپتىن كىرىزىس دەيدۇ. كىرىزىس ئالدىدا جۇڭگو مەتبۇئاتلىرى ساراڭغا ئايلاندى، ساراڭ بولۇپ كەتتى دەپ ماۋزۇ قويۇپتۇ. بۇنىڭ مەنىسى نېمىكەن دېسىڭىز، ئەنگلىيەلىكلەر ئاچ قالدى. ھازىر ئامېرىكا نامراتلىشىشقا يۈزلەندى. مەسىلەن، لوس ئانژېلېستا ئۇنداق بولدى. يالغان، قىپقىزىل يالغان خەۋەرلەر. ئاندىن ئەنگلىيەدە ھازىر مال باھاسى مۇنداق ئۆرلەپ كەتتى، كەمبەغەللىشىشكە يۈزلەندى. ھازىر جۇڭگولۇقلار مۇشۇنى دېيىش، مۇشۇ تەشۋىق قىلىش، مەتبۇئاتلىرى شۇنداق سۆزلەشكە مەجبۇر بولغان گەپ. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، جۇڭگو دەل ئاشۇ كۈنگە ئۆزى يېتىپ كەلدى ھازىر. ئەمدى تەشۋىقات يالغانچىلىققا تايىنىپ، دۆلەت باشقۇرۇش دائىرىسى كەلدى دائىرىسىگە دېگەن گەپ. ماۋزۇ بۇنداق، ۋەتەنداش. ئامېرىكا بايانات ئېلان قىلىپ، خوڭكوڭ ساقچى تەرەپنىڭ خوڭكوڭنىڭ چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان ئەربابلىرىغا قولغا ئېلىش مەسىلىسىدە تۆھپە كۆرسەتكەنلەرگە ياكى ئۇچۇر يوللاپ بەرگەنلەرگە مۇكاپات بېرىدىغانلىقىنى ئېلان قىلدى ۋە بۇنى ئامېرىكا قوشما شتاتلىرى ئەيىبلىدى. ماۋزۇلۇق خەۋەر 6-ئاينىڭ 4-كۈنى ئامېرىكا ئاۋازى خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچى مەدىۋ مىللېر ھەپتىنىڭ بىرىنچى كۈنى، يەنى 7-ئاينىڭ 3-كۈنى بايانات ئېلان قىلىپ، خوڭكوڭ ساقچى تەرەپنىڭ سەككىز نەپەر چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان خوڭكوڭ دېموكراتلىرى توغرىسىدا ئۇچۇر يەتكۈزۈپ بەرگەنلەرگە مۇكاپات بېرىش ۋە بۇ سەككىز نەپەر خوڭكوڭ دېموكراتلىرىنى قولغا ئېلىش توغرىسىدىكى قارارنى ئەيىبلىدى. ئامېرىكا قوشما شتاتلىرى. ۋاشىنگتون مۇنداق كۆرسەتتى، دېدى باياناتچى. خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىك قانۇنىنى چەت ئەللەردە ئىشلىتىش ئىنتايىن خەتەرلىك بىر مىسالدۇر. پۈتۈن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان خەلقلەرنىڭ كىشىلىك ھوقۇق ۋە ئەركىنلىككە تەھدىت ئېلىپ كېلىدۇ. بۇ باياناتنىڭ تولۇق تېكىستى تۆۋەندىكىچە. مەدىۋ مىللېر باياناتچى، 2023-يىل 7-ئاينىڭ 3-كۈنى. خوڭكوڭنىڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنى چەت ئەللەردە ئىشلىتىش توغرىسىدا ئامېرىكا خوڭكوڭ ساقچىلىرىنىڭ قولغا ئېلىشتا ئېلىپ كېلىدىغان سەككىز نەپەر چەت ئەللەردە پائالىيەت قىلىۋاتقان خوڭكوڭ دېموكراتلىرى توغرىسىدا ئۇچۇر بەرگەنلەرنى مۇكاپاتلاش ھەققىدە ئېلان قىلغان بىلدۈرۈشلىرىنى ئەيىبلىدى ئامېرىكا. بۇ قانۇننى چەت ئەللەردە ئىجرا قىلىش خەتەرلىك بىر مىسال. دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدا ياشاۋاتقان خەلقلەرنىڭ كىشىلىك ھوقۇقى ۋە ئەركىنلىك ھوقۇقى تەھدىت ئېلىپ كېلىدۇ. بىز خوڭكوڭ ھۆكۈمىتىنىڭ مۇكاپات بېرىش ئېلانىنى دەرھال قايتۇرۇپ ئېلىشىغا چاقىرىق قىلىمىز. باشقا دۆلەتلەرنىڭ ئىگىلىك ھوقۇقىنى ھۆرمەت قىلىشى كېرەك. خەلقئارا جەمئىيەتتە بېيجىڭ مەجبۇرلاپ تاڭغان دۆلەت بىخەتەرلىكى قانۇنىنى ئىجرا قىلىشنى توختىتىشى كېرەك. بىز، يەنى ئامېرىكا، جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ دۆلەت ھالقىغان باستۇرۇش ھەرىكەتلىرىگە داۋاملىق قارشى تۇرىمىز. بىز شەخسلەرنىڭ ئۆزىنى ئىپادىلەش ئەركىنلىكىنى قوللايمىز ۋە تىنچلىق، ئەمىنلىك ئىچىدە يىغىلىش ئەركىنلىكى ھوقۇقىنى قوللايمىز. يەنە بىر خەۋەر مۇشۇنىڭ مۇناسىۋەتلىك، مەسىلەن، يۇقىرىقىسى ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى باياناتچى مىللېر ئېلان قىلغان بايانات. ئەندى شۇنىڭغا مۇناسىۋەتلىك خەۋەر، 1 مىليون خوڭكوڭ پۇلى مۇكاپات بەرمەكچى بولدى. خوڭكوڭ بىخەتەرلىك ئىدارىسى سەككىز نەپەر كىشىنى يەر شارى بويىچە تۇتۇش بۇيرۇقى ئېلان قىلدى. ماۋزۇلۇق خەۋەر 7-ئاينىڭ 3-كۈنى ۋەنۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. خوڭكوڭ ساقچى تەرەپ دۆلەت بىخەتەرلىكى باشقارمىسى 7-ئاينىڭ 3-كۈنى لوگ ۋەنزۇڭ، شۈ جىفېڭ قاتارلىق سەككىز نەپەر چەت ئەللەردە ياشاپ پائالىيەت قىلىۋاتقان خوڭكوڭلۇق توغرىسىدا ئەيىبلەش ئېلان قىلىپ، ئۇلار خوڭكوڭ دۆلەت بىخەتەرلىكى قانۇنىغا خىلاپلىق قىلدى. چەت ئەل كۈچلىرى بىلەن تىل بىرىكتۈرۈپ، دۆلەت بىخەتەرلىكىگە زىيان سالدى. دۆلەتنى پارچىلاشقا قۇتراتتى. سىياسىي ھاكىمىيەتنى ئاغدۇرۇشقا قۇتراتتى. ئالاقىدار ئۇچۇر بىلەن تەمىنلىگەن كىشىلەرگە 1 مىليون خوڭكوڭ پۇلى مۇكاپات بېرىمىز، دېدى. بۇ قانداق گەپ؟ بەلكى گەپ خوڭكوڭ ئۈستىدە كېتىۋاتىدۇ. بۇ بەلكى چەت ئەللەردە ياشاۋاتقان ئۇيغۇرلارغا بېرىلگەن ئاگاھلاندۇرۇش بولۇشى مۇمكىن خىتاي ھۆكۈمىتىنىڭ، ۋەتەنداش. چۈنكى ئۇيغۇر مەسىلىسى ئېچىلىپ كەتتى دېدۇققۇ باشتا. ئېچىلىپ كەتتى ئەمدى ئۇيغۇر مەسىلىسى. خەلقئارا جەمئىيەتكە ئېچىلىپ كەتتى، دۇنياغا ئېچىلىپ كەتتى. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ ئىككى نەپەر يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارى 2021-يىل 3-ئاينىڭ 18-كۈنى ئۇيغۇرىستان، ئۇيغۇر مەسىلىسىنى خەلقئارا جەمئىيەت، پۈتۈن دۇنياغا ئېچىۋەتتى، ۋەتەنداش.